Dạ. Dao se adna nahi seedhe baith sara astin ba khawu samha adna na raste na khawu ma yaar देखिए सर शेयर देखिए भी पम नाम पड़ी थी शटर हो गया ना आप स्टंबो ही जोड़ ले ही नहीं सही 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 वेल हेलो सर सही हाँ सही थे Here's the camera.
سوري يار ها على كيرا تو بدن ده كم ها ودي باندي او كان يار تك ini ada kamzor hai تور بال لگ نخ کاری ها زور لے ها تا پیٹ دروڑم تو مہ تا کی گیندا کی تا غلط جما ہے دا مہ دا گیندا شاٹ زول دے ہا دا گھر پہ پیڑو ہا دا صحیح پہ پیڑو گوری ہا آؤ
او د پاره د سو بل نه دی 14 پاره دی 14 پنځه 70 ها 70 پاره دی وای دغه دی ویل شاټ یا جوړ والو بګی هي خراب دی هل او بل دنګ نه کی دا بیٹنگ دی نو ای بھائی بھائی اونیم بگی درسی اپ سٹم کا Yeah.